السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک، جتھے وی ہوسو خوش باش ہوسو۔ میں محمد کلیم، تساں تکی رہے ہو اپنا کشمیر۔ اس ٹائم اساں موجود ہاں میرپور۔ اساں کل میرپور آئے سیاں، اک کم نی وجہ سی، راتی اساں لیٹ ہوئی گئے سیاں، فیر واپس اساں کونی گئے۔ راتی اساں میرپور کمرے کی سٹے کیتا ہے، ہمارے نال موجود ہے امین بھائی اور شار موجود ہے۔ اور اج دوسرا دن ہے اور یقین منو کہ راتی بارش اتنی زیادہ ہوئی ہے اور بدل اتنا زیادہ گرجیا نا، بجلی چمکنی سی تے بدل جس لے گرجنا سا نا، اس لے اس جاگی آئے ہاں۔ اور بہت زیادہ راتی بارش ہوئی ہے اور اس لے بھی بارش جاری ہے۔ اور تساں دسی نے تھوڑا کمرہ جس سٹے کیتا ہے۔ سائیڈ تکنے سو جناب، سامنے ڈاکٹر عبدالقدیر صاحب سے، اس سائیڈ علامہ اقبال صاحب اور اس سائیڈ قائد اعظم صاحب نا فوٹو اور تکنے سو۔ ہن چلنے آں باہر، باہر جلی تے اسیں ویو چیک کرانے آں اتھوں میرپور نا ویو۔ ماشاءاللہ، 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 تکنے ہوسو جناب میرپور نا ویو۔ صبح صبح اٹھے آں تے میرپور نا ویو تکنے کی ملیا اور تکنے ہوسو کہ بارش کتنی زیادہ لگی۔ اس سائیڈ سیلفیاں وی جاری ہیں۔ بارش کافی زیادہ تیز ہی ہے۔ راتی تے بالکل کوئی آثار کونی سے، لیکن بعد ہی فیر جس ویلے اساں کمرے گئے تے اس کے بعد یہ بارش لگی۔ بارش سے چیک کرائی ہے اور ہن اساں جلنے آں نیچے، نیچے جلی تے ناشتہ کرنے آں۔ فی الحال تے پروگرام ہے کہ کوئٹہ کیفے پر چلساں، اتھوں جلی تے ناشتہ کرساں، لیکن تکنے آں کہ شاید پروگرام چینج ہوئی جائے، لیکن زیادہ چانس ہے کہ کوئٹہ کیفے پر چلساں۔ آج چلنے آں کوئٹہ کیفے پر، او تساں چیک کرانے آں اور تساں اگے چلی تے دساں کہ اساں کہڑے گیسٹ ہاؤس۔ سردی پیٹی نے نا۔ بالکل، بالکل، صحیح گل ہے۔ ہیلو۔ ہیلو جناب۔ ٹھیک ہوئی گیا؟ گڈ ہوئی گیا۔ تے ہن جناب اس چلنے اور اس ناشتہ وی جا کونی کیتا۔ اگا جلی تے ناشتہ کرساں، تساں دساں کہ ناشتہ کہڑی جگہ اسی کرساں۔ آئیے۔ آیا۔ اور پھر گئیاں بٹوا وی گیا۔ بٹوا نہ جولاں تے پھر نہیں نہ مزاق۔ جی امین بھائی، چلیے۔ سارا کچھ چاہیے دے۔ فون ساتھ ہے ڈیا بھائی۔ فون ساتھ ہے ذرا۔ چاہیے، ٹھیک ہے۔ اس راتی ڈبل سٹوری پر سے۔ شمدید عثمان گیسٹ ہاؤس۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہے، صحیح ہے، ٹھیک ہے۔ رات اچھی گزری گئی؟ راتی بدل لگی پیا جی۔ بڑی سخت بارش ہوئی۔ بالکل، بالکل۔ ایک دفعہ حادثہ لی ہے۔ بالکل، یہ گل ادھرلی راتی بک کری دینا سا اے۔ اللہ پاک دی رحمت ہے جی۔ راتی تک کونی سا کوئی بارشاں نا مائنڈ ہے، تے بعد ہی کوئی مائنڈ چینج ہوئی گیا سا۔ اصل کمرے نہیں چاہیے۔ جی آئیے۔ پناہ نمبر، ٹھیک ہے۔ تکنے ہوسو کہ بارش کتنی زیادہ ہی ہے۔ اور اس سائیڈ پائی نے گول گپے بنائی نے۔ شہر گئے گڈی اننے مارے۔ گڈی ہن سن تے فیر کوئی اگلا پروگرام تساں دساں کہ کدھر اساں جاساں۔ اج جناب چلنے ہن اور اگے دکھتے سے دیکھنے۔ جناب، اس جیڑیاں میرپور نیاں سڑکاں پر اے بارش اور میرپور نیاں سڑکاں، مزہ آئی گیا۔ تے امین بھائی کیا ہے نہیں کہ جس لے بارش ہونی سی ہے، اس لے اساں سکولے کی سویلے کونی سے جانے ہونے، لیکن اتھا تکیا اساں بے شمار بچے سکولے ہی جائی رہے۔ تاں ہی نے ترقی کیتی نا، پڑھنے نے نا، اساں والا حساب تے نہیں کریا۔ نہ، نہ، ماشاءاللہ جی، بی اے پاس ہے۔ بھائی نے ہن بی اے پاس کیتی ہے۔ مطلب نہیں جانے رہے، پھر بھی بی اے پاس ہے نا، الحمدللہ۔ بالکل، اس نے باوجود بی اے پاس ہے، تاں نے کہ اج کل نے بچے بارشاں کی جانے، ٹھیک ہے۔ اساں تاں بدل گجنا ہونا سی، تے امی کہنے سے چھٹی اج۔ یہ گل ہے۔ تے امین بھائی بہت بڑا ایک پوائنٹ یہ اٹھایا، اساں ہے کہ تساں نال شیئر کرنا چاہیے نا کہ میرپور نے بچے بارشاں کی بھی سکول ہی اور کالج ہی جانے۔ ٹھیک ہے، ہن اساں جلنے آں، ناشتہ کرنے آں، بھوک بڑی ڈاڈی لگی۔ آئی گئے جناب کوئٹہ کیفے پر۔ جلنے اندر بہنے کیونکہ باہر سردی لگنی۔ اچھا بہنے۔ پراٹھے آئی گئے تے چنے آئی گئے جی۔ کوئٹہ کیفے پر آئے، تساں پتہ کہ کوئٹہ کیفے ناشتے نے حوالے نال بڑا مشہور ہے، کیا خیال ہے؟ بالکل، بالکل۔ اس وجہ سے اساں کوئٹہ کیفے پر آئے اور باہر یقین منو کہ بارش لگی کہ سردی اتنی زیادہ ہے، اس سردی کی ناشتے نا اپنا ہی مزہ۔ انڈے آئی رہے جی، انڈے۔ الارم تک نہیں ہو سکتا۔ بھائی جان، ایک اور پلیٹ لیں، خالی پلیٹ۔ ٹھیک ہے۔ جی، جی، ایک چنے اس میں ڈالیں گے، ٹھیک ہے نا؟ جلدی دے آنا۔ تو جناب کھائی لیا، لیکن امین بھائی یہ رجے بھی لگے ہوئے آہستہ آہستہ آہستہ۔ ٹھیک ہے، جاری رکھو، جاری رکھو، شرمانا نہیں۔ اس ہے جو شرما گیا وہ گیا ہے۔ تو کون اور پراٹھا منگوا؟ یہ بھی مکنے لانا اور منگائی لیا۔ امین بھائی انہوں نے سے کہ کوئٹہ کیفے پر نہیں چلنا، لیکن جس لے تے اساں آئے ہاں نا، یقین منو کہ اساں کھائی بھی رہے ہاں اج کھانے پہ۔ تکنے ہوسو کہ میں چنے کتنے کھادے تے امین بھائی تکو کتنے کھادے۔ تے پراٹھا تکو اجے بھی جاری ہے۔ بھائی جی، ایک اور پراٹھا دیا سو۔ جناب، ناشتہ تاں کیتا ہے کوئٹہ کیفے پروں، اور ہن اساں چلے ہاں دوبارہ چوک شہیداں نی سائیڈ چلساں، ادھر جلی تے تساں دسنے ہاں۔ اساں جی اس ٹائم موجود ہاں میرپور بازار کی، اس سائیڈ پائلٹ ماڈل سیکنڈری کالج اور اس سائیڈ مسٹ۔ تکنے سو کتنی زیادہ بارش ہی ہے، بندے برساتیاں لائیاں اور موٹر سائیکلاں پر جائی رہے۔ اس سائیڈ یونیورسٹی نے سٹوڈنٹس چھتریاں لائی تے جائی رہے۔ اس سائیڈ تکنے سو کہ مسٹ یونیورسٹی۔ سامنے آئی گیا جناب شہیداں چوک۔ میرپور نا سب سے بڑا مشہور چوک۔ اس سائیڈ تکنے سو کہ رکشے آلے کھلتے ہوئے۔ اج تساں پتہ کہ بارش ہی ہے، اج پھر بندے پیدل گھٹ باہر نکلنے، جس نی وجہ سے رکشے آلیاں نا کم ٹھنڈا آئی گیا۔ اس سائیڈ تکنے سو نفیس۔ کچھ دکاناں تے کھلیاں لیکن کچھ دکاناں بند ہیاں۔ مشہور کھاڈی۔ اس سائیڈ جی تکنے ہوسو ماشاءاللہ منگلا ڈیم نے نظارے۔ بارش نی وجہ سے اتنی دھند نظر آئی رہی ہوسی ویڈیو وچ بھی۔ بارش رکنے نا ناں ہی نہیں ہے کھلی دی۔ اس ٹائم تکنے ہوسو کہ بارش کتنی زیادہ لگی ہوئی ہے۔ ماشاءاللہ منگلا ڈیم نے نظارے اور منگلا ڈیم نے درمیان ہی تو تکنے ہوسو ایک تو ہی نظر آئی رہے ہوسن کہ تمبو لگے ہوئے۔ چاشپیریاں پانی اور پانیاں نے درمیان سے تمبو نظر آئی رہے ہوسن۔ تکنے ہوسو کہ موٹر سائیکل پر جتنے بندے نے اس نے برساتیاں لگیاں ہوئے، کوٹ لائے ہوئے نے۔ ایک تو بارش ہی اور اج سردی پھر زیادہ ہوئی گئی۔ اساں جی الحمدللہ پہنچی آئے چکسواری۔ تے جس طرح دسیا سا کہ میرپور تے جری کسلی سائیڈ ادھر بارش لگی سی، لیکن چکسواری بارش کو نہیں لگی۔ بارش ہوئی تھی ہے، تکنے ہوسو سڑکاں سجیاں ہوئی ہیں، لیکن اس لے کونی ادھر بارش۔ اس لے ماشاءاللہ ادھر موسم صاف آ۔ دوستاں جی، بالآخر پہنچی آئے آں الحمدللہ ڈڈیال۔ تے راستے کی شارٹ دسے اور ہن تساں دسنے کہ اساں میرپور کیاں گئے سیاں۔ اساں نے میرپور جانے نی وجہ اے سی کہ میرپور کوئی غریب فیملیاں سیاں، اساں انہاں نی سپورٹ کرنے والے گئے سیاں، انہاں کی راشن دتا ہے، او وی اساں ویڈیو بنائی ہے، او وی اپلوڈ کرساں، تساں سارے تکنی ہے۔ اساں کل صبح نکلتے سیاں اور اساں کی رات اتھے پئی گئی سی میرپور۔ کہ پتہ کس طرح نے معاملات کی تساں کی سروے کرنا پینا اور پوری تحقیق کری تے جڑے بندے مستحق ہے انہاں تک راشن پہنچانا پینا۔ اس وجہ سے اساں کل صبح گئے سیاں، اساں نا پورا دن سروے کرنے کی لگی گیا اور اس کے بعد راشن گھننے کی اور انہاں تک پہنچانے کی۔ پھر رات پئی گئی سی، رات نے تقریباً 10 نا ٹائم ہوئی گیا سا۔ پھر اساں یہ ڈیسائیڈ کیتا کہ رات اساں میرپور گزارنے آں، اس کے بعد کل صبح اساں اتھوں نکلی جساں۔ اور اج صبح پھر اساں نکلی آئے آں اور ڈڈیال پہنچے آں تے پھر بارش سٹارٹ ہوئی پئی۔ ایک سواری ہی کونے سی، میرپور تے ڈڈیال دو جگہ بارش۔ ہن تساں دسنے ڈڈیال نے مناظر کہ کیا صورت حال ای۔ اے تکنے جناب بارش، بارش پھر لگی پئی ہے۔ چکسواری تک ہونی سی، لیکن ڈڈیال ہی آئے تے پھر بارش شروع۔ بارش نی وجہ سے موسم ٹھنڈا ہوئی گیا۔ تے تساں پتہ وی ہے کہ بدھارے یا جمعراتی روزہ ہوسی۔ بدھار تک کل، کل دا کونی ہے روزہ فی الحال۔ کونی کوئی سنتا کہ کل نے روزے نی، جمعراتی روزہ ہونا چاہیے نا۔ تے پھر روزے اگے چلو تھوڑے اچھے ہوئی جاسن، ٹھنڈے ہوئی جاسن روزے۔ کہنے ہونے کہ روزے ٹھنڈے ہوئی جانے، جس لے بارش ہونی ہے۔ اے تکنے سو کہ آئی ایس پر گنیریاں رکھی تے بھائی کرنے پے۔ گرمیاں ہے کہ تساں پتہ کہ گرمیاں کی نال ٹھنڈے مشروبات، گنیریاں وغیرہ، انہاں نا پھر تساں پتہ کہ زیادہ استعمال ہونا ہے۔ تے بھائی نا پتہ نہیں کدھروں کی ہوندیاں، آئی ایس پر لتیاں ہونے، تے گتھیاں وی بئیاں ہونے۔ تے ہن اساں پہنچی آئے ڈڈیال، تے ہن ڈڈیال نا چوک کی دسنے آں، کیونکہ جس لے اساں ویڈیو سٹارٹ کیتا سا، اس لے تساں دسیا سا شہیداں چوک جیڑا میرپور کیا۔ ہن تساں دسنے آں جناب ڈڈیال نا مقبول بٹ شہید چوک۔ مقبول بٹ شہید چوک۔ اس سائیڈ تکنے سو۔ اساں جی الحمدللہ ڈڈیال پہنچی آئے اور تکنے سو کہ بارش لگی ہوئی ہے۔ اساں کوٹ نال آندا ہوا۔ اوئے ہوئے، تکنے سو بھائی کتنی طریقے جائی رہے۔ پتہ نہیں ٹھنڈے ہوئے ہوئے جا کے آنے۔ اساں اپنا موٹر سائیکل ڈڈیال کھلائی تے گئے سے، گڈی پر گئے سے۔ اتھوں پھر اساں جاساں موٹر سائیکل پر۔ ہن تکنے کہ بارش رکے تے پھر ہی جاں۔ تے اور ڈڈیال شہر تکنے سو کہ اج رش گھٹ آ، کیونکہ بارش نی وجہ سے موسم ٹھنڈا ہوئی گیا تے بندے اتنے زیادہ کون نکلے۔ جیڑے باہر نکلتے ہوئے نا، اللہ معاف کرے، تکنے سو کہ کتنا تیز جائی رہے۔ جیڑے باہر نکلتے ہوئے سپیڈو سپیڈ تے جیڑے بندے سردی لگی یا پتہ نہیں کیا، کچھ۔ تکنے سو جی ماشاءاللہ چاٹ آئی گئی تے اس سائیڈ نال سموسے۔ جیڑا موسم آ نا، اے چاٹاں تے سموسے والا۔ کیا حال ہے بھائی؟ اے لے کس نی طرفوں آئے؟ اے ساڑے بہت ہی پیارے دوست ہے صدف شاہ صاحب، انہاں نی طرفوں آئے۔ اے انہاں نی طرفوں۔ بالکل، اساں تو کافی انسسٹ کیتا انہاں کی کہ اج یعنی ٹریٹ اساں نے طرفوں رکھو، پر انہاں نہیں منی ساڑی گل۔ نہیں، انہاں آیا کہ کھلاسے، کھلاساں۔ مصروفیت نے پھر بھی اساں کی اتنا ٹائم دینے پے۔ بالکل، بالکل، اتنی مصروفیت کے باوجود انہاں آیا کہ کھلاسے، کھلاساں۔ شاہ جی، بس کرو، انہاں ہی دو۔ رکھی چھوڑو، اس چیزاں کم ساری زندگی لگے رہنے۔ بالکل، یہ گل ہی تے اس سائیڈ تکنے سو جی، ماشاءاللہ، چاٹ بڑی مزے نی پائی رہے بنائی ہے، پائی ہے اسے کہ اچھی جی بنائی ہے۔ اچھی بنائی ہے۔ تے ہن چیک کرنے آں، اچھی بنائی نے کوئی، چیک کرو ہاں ٹیسٹ۔ چیک کرو نا، چیک کری تے دسو۔ اس تے دسنے رہنے آں، تساں اج دسو نا، ٹیسٹ کری تے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ جی، ذائقہ اس نا بہت مزے نا آیا۔ چلو ہن چیک کرنے آں۔ ڈڈیال نے کھانے نا سٹینڈرڈ ہے، اس دے بھرپور مزے نی چیز بنتی بھی۔ بالکل، بالکل۔ ہن چلو جی، کھانے۔ بارش رکی ہے اور اس کے بعد پھر اساں نکلی آئے سی موٹر سائیکل پر، اور اس ٹائم اساں سنڈر سی نکلی آئے ہاں، جیڑی روڈ جانی ہے ساولا پیراں، ریٹی، پپلی کنیلی سائیڈ، اس روڈ پر اساں آئی گئے ہاں، جیڑی اساں نکلے روڈ جانی ہے۔ اور ہن بارش رکی گئی ہے، ہن موسم ماشاءاللہ زبردست ہوئی گیا۔ کوٹ جیڑا اساں نال کھڑیا سا، وہ اساں فائدہ دئی گیا اور اساں سردی سی بچی گئے ہاں۔ امیر بھائی، اے تکنے سو کھڈے پانی کھلتا ہوا۔ بارش ادھر ہی ویسے ٹھیک ٹھاک ہوئی ہے، ہن تے چلو رکی گئی ہے۔ راتی بھی بھائی دس رہے سے کہ راتی بھی چنگی بارش ہوئی ہے۔ اس چکرے موٹر سائیکل بہت برا سلپ ہونا آیا۔ چکنی مٹی ہے، مٹی نے پائپ سی نے کافی ٹائم بارش کونی ہوئی، بارش کونی ہوئی تے نظام چلنا رہیا، لیکن جس لے بارش ہونی پھر تساں پتہ کہ مٹی نے چکڑ بنی جانا۔ اساں جی الحمدللہ اپنے گرائیں کی پہنچی آئے آں اور امید کرنے اج نا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ ویڈیو سارے بھیناں بھراواں نال شیئر کری رہے۔ ہن مکی دیو اجازت، اگر زندگی وفا کیتی تے اک نئی ویڈیو نال ملاقات ہوسی، تب تک اپنا بہت سارا خیال رکھیا ہے، مکی وی دعا کی یاد رکھیا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔